السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ مئے شمئے بحث روگ ءَ ات ہمے خبر ءِ تہا کہ علم گار بیت و علم ءِ جاہا بے علمی گیت۔ رفع العلم و ظہور الجہل، اے مئے ہنونی بحث ایں۔ وقال ربيعة: لا ينبغي لأحد عنده شيء من العلم أن يضيع نفسه۔ ربیعہ رحمہ اللہ چہ سلف ءِ علم ءِ زنڈیں ستون و ڈیکیان انت۔ قول ءَ بچار، پیسری حضرت عمر بن عبدالعزیز و آ واجہانی چندے قیمتی دانک ما شما دیستن۔ اے واجہ گوشی کہ لا ينبغي لأحد عنده شيء من العلم أن يضيع نفسه۔ اے ہچ زیب نہ دنت کسی ءَ را کہ آرا علمی ہست و وتا تاوان بکا۔ وتا تاوان بکا۔ أن يضيع نفسه۔ و يضيع نفسه ءِ معنی، وتا تاوان کنگ ءِ معنی اشیں کہ علما چیر بدنت۔ انچو کہ آ واجہ گوشتت کہ علم تا آ وقتی گار و تباہ نبی تاکہ تو آرا رازی مکنے، یعنی کچے رازی بدارے وتی کرا و دیما مبرے و علم ءِ کارا مکنے، بزاں آ رازی و علم رازی چیزے نہیں۔ انس بن مالک رضی اللہ عنہ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم روایت فرمائنی۔ قال رسول الله صلى الله عليه وسلم، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ إن من أشراط الساعة، چیزے نشانی چہ قیامت پہ شما بیان فرمائنا۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو۔ انس بن مالک رضی اللہ عنہ گوشی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ إن من أشراط الساعة، چہ قیامت ءِ آیگ ءِ نشانیاں، چند نشانی اشن، أن يرفع العلم، کہ علم چہ چاگرداں چست کنگ۔ علم و عالم و علماء نبی، خلاص بان۔ ويثبت الجهل، و علم ءِ جاہا بے علمی کیت و ہنکین کنت، جہمنند بی۔ ويشرب الخمر ويظهر الزنا۔ سومی نشانی اشیں کہ شراب خوری و شراب ورگ و پورت بوگ عام بی۔ عیبی نبی، میاری نبی، گناہی نبی۔ ويظهر الزنا، و زنا و نافرمانی و بے پردگی و بے حیائی اے چاگرد ءِ سرا زوراک بی، آسان بی۔ و چاگرد ءِ و انسانی معاشرہ ءِ تہا اشرا یک عیبے و خرابیں کارے قرار دیگ نہ بی۔ ایشان قیامت ءِ نشانی انت لہتے۔ و پدا نسبت و گرہنانش بچار کہ گوں یک دگرا۔ اول فرمان کن يرفع العلم، علم چست کنگ بیت چہ چاگرد۔ و ادا علم ءِ معنی اللہ ءِ کلام ءِ علم، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ تعلیماتانی علم، ہمے علم نبی چاگرد ءِ تہا دگی بی۔